منزل دیر نور خطا پلار یم اللہ اول مکڑی صالح دیر گناہگار یم اللہ اول مکڑی صالح دیر گناہگار یم اللہ منزل دیر نور خطا پلار یم اللہ صالح در گناہگار یم اللہ اول مکڑی صالح در گناہگار یم اللہ شوابینا دا دولت پا ما غالبا نپوئیگا ناصر او مددگار مرسی خواند تابکیگا سکون مدسلو رخ دینا قرار یم اللہ من مکڑی صالح در گناہگار یم اللہ سکون مدسلو رخ دینا قرار یم اللہ من مکڑی صالح در گناہگار یم اللہ منزل دیر نور خطا پلار یم اللہ اول مکڑی صالح در گناہگار یم اللہ اول مکڑی صالح در گناہگار یم اللہ ثانی دہ سکھ نشت ڈر عظمی لوی خدایا مهربان رحیم کریم لوی خدایا پاماشا مهربان رحیم کریم لوی خدایا زستاد رحمتونو امیدوار یم اللہ عمل مکڑی صالح در گناہگار یم اللہ زستاد رحمتونو امیدوار یم اللہ عمل مکڑی صالح در گناہگار یم اللہ منزل دیر نور خطا پلار یم اللہ عمل مکڑی صالح در گناہگار یم اللہ عمل مکڑی صالح در گناہگار یم اللہ پانور میں منور کڑی زلجلالات قرآن روان مکڑی پلار دا نبی آخر زمانہ مکڑی پلار دا نبی آخر زمانہ شفا غڑن لیتا فضل بیمار یم اللہ من مکڑی صالح در گناہگار یم اللہ شفا غڑن لیتا فضل بیمار صالح در گناہگار یم اللہ منزل دیر نور خطا پلار یم اللہ اول مکڑی صالح در گناہگار یم اللہ